الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. بلند صلوات۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للموحدين. بلند صلوات۔ پیا آہدا کھڑ دریا دی کندھی تے۔ توجہ ہے نا بابا؟ ڳل سݨو نا، میں تہاݙے واسطے نواں، نہ تساں میݙے واسطے۔ ہر وقت دے نوکر ہیں۔ تے جے تک زندگی ہے بادشاہ دی نوکری اچ، تے اساں چاہندے ہیں بھئی انشاءاللہ اسے نوکری اچ جیویں 14 چاہندن اونویں گزرے۔ ہاں، ماحول تہاݙے سامݨے اڄ کل دے، لیکن سائیں جیویں چاہندن مالک تہاکوں اونویں عزادار بݨاوے، ساکوں اونویں امام حسین دا نوکر بݨاوے۔ تہاݙی زندگی ہووے خالص تے مخلص مجمع میݙے سامݨے۔ کھڑ دریا دی کندھی۔ ہک مجبوری ہے بابا سائیں، کم از کم 14، 15 سال ہو ڳئے میکوں سندھ وچ پڑھدے تے اڄ تک میں سندھی زبان نہیں پکا سڳا۔ خصوصی کرم ہے۔ کھڑ دریا دی کندھی تے، کندھی سمجھدے ہو نا؟ کنارہ دریائے دجلہ، دریا کوں زور ہویا، فلڈ آیا، بندے دوڑ پئے خوف توں بھئی متاں اے پاݨی ساݙے گھر پہنچے تے گھر برباد ہو جاوے۔ دوڑ دوڑ کے کتھاں آئے؟ کسے شہر اچ آئے؟ نہیں بابا، مولا امام رضا بادشاہ دے دربار اچ۔ اللہم صل علی۔ میں بسم اللہ کراں، مطمئن ہو ڳیا۔ مولا دے دربار اچ، دربار دے مین گیٹ اچ میرے لجپال امام دا نوکر ہے، جیندا نام تاریخ آلے لکھدن معروف کرخی۔ بندیاں دا رش ݙٹھا اس، دوڑ دوڑ کے پئے آندن۔ ایویں اٹھے تے ہتھ دا اشارہ کر کے آہدے، ٹھہرو، ٹھہرو، رک جاؤ، کن پئے ویندے ہو؟ انہاں آکھے معروف، برباد ہووݨ آلے ہیں، دریا پیا آندا ہے، پاݨی دا زور ہے، ساݙے گھر لڑھدن، تباہی ہووݨ آلی ہے۔ تے معروف آہدے، ویندے کن پئے ہو؟ انہاں آکھے بادشاہ رضا کوں آہدے ہیں، اے دریا دا پاݨی روکن۔ میں ݙیکھݨا چاہناں ببرو والے کتنا تک سݨ سڳدن۔ انہاں آکھے معروف، مولا رضا کوں آہدے ہیں، اے دریا دا پاݨی روکے، مولا رضا کوں آہدے ہیں، اے دریا دا پاݨی روکے۔ انہاں بندیاں دی ڳل سݨ کے معروف اچا جیہاں مسکرا کے آہدے، بس ایہو چھوٹا جیہاں کم۔ سبحان اللہ، سبحان اللہ، مطمئن ہو ڳیا۔ بسم اللہ کراں۔ معروف آہدے، بس ایہو چھوٹا جیہاں کم؟ کم چھوٹا ہے تے میرے بادشاہ نوں تنگ پئے کریندے ہو۔ جاؤ واپس ونڄو۔ دریا دی مݨ تے کھڑ کے، دریا دی مݨ تے کھڑ کے آکھائے، خضر ولی، توں وی ولی ہیں تے معروف کرخی پیا آہدی، میں وی عام نہیں، میں وی ہک ولی دا نوکر ہاں۔ ہتھ اچا کر کے ٻولو بھائی، بسم اللہ کراں، زندگی ہووے۔ ونڄو دریا کوں آکھو، معروف پیا آہدے، میرے سر دا واسطہ ای۔ تھوڑے بندے ڳل سمجھے۔ ونڄو دریا تے کھڑ کے، مݨ تے کھڑ کے آکھو، معروف پیا آہدے، میرے سر دا واسطہ ای، اے راہ چھوڑ۔ انہاں آکھے، معروف، تیری ڳل سمجھ نہیں آندی۔ دریا کوں روکݨا ہے تے واسطہ تیݙے سر دا، تے اونکوں اے نہ آکھوں جو تیکوں مولا رضا دا واسطہ ہے۔ معروف آہدے، او تاں وݙی ڳل ہے، ونڄو دریا دی مݨ تے کھڑ کے میرے سر دا واسطہ ݙیو۔ انہاں آکھے، وجہ؟ معروف آہدے، ݙیکھݨا چاہناں، زندگی جو ہو ڳئی ہے، اٹھویں شہنشاہ دی جتی سر تے رکھی وداں۔ سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ انشاءاللہ 28 فروری گوٹھ چنڈرا، بشرط زندگی نوکری ہوسی۔ توجہ ہے بابا؟ انہاں آکھے میرے سر دا واسطہ، آہدے زندگی جو ہو ڳئی اٹھویں شہنشاہ دی جتی سر تے رکھی وداں۔ اڄ میں ݙیکھاں تاں سہی کوئی تبدیلی ہے یا اوہا کھوپڑی دی کھوپڑی ہے۔ تہاݙی زندگی ہووے، صلاح پسند آ ڳئی، بندے واپس ہٹ پئے۔ مولا دے دربار چ نہ ڳئے، واپس ہٹ پئے۔ دریا دی مݨ تے بندے واپس ہٹ پئے، دریا دی مݨ تے۔ ہݨ جے تک سارے توجہ نہ کریسو، میں اڳلی سطر صبح تک ہی نہیں آکھݨی۔ بندے واپس ہٹ پئے بابا جی دریا دی مݨ تے۔ میں پیا آہداں کھڑ دریا دی او کندھی تے، کیتی لوکاں آݨ اپیل۔ سݨ حکم، حکم رضا دے نوکر دا، کیتی یکدم خضر تعمیل۔ جاڳݨا بھائی، تھوڑا آواز نہیں روندے میں۔ سݨ حکم رضا دے نوکر دا، کیتی یکدم خضر تعمیل، کیتی یکدم خضر تعمیل۔ نہ میں بھل ڳیا، نہ میں سوچیندا کھڑاں، جناب دی توجہ دا طالب ہاں۔ کیتی یکدم خضر تعمیل۔ جنہاں علی نوں اتھوں منیا ہے، میں انہاں واسطے سطر پڑھݨا چاہندا، اتھوں منݨ والے واسطے نہیں۔ کیتی یکدم خضر تعمیل، کیویں تعمیل؟ میں پیا آہداں کر علی، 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 دریا دیاں لہراں۔ اچھا، تے رفتار کیتی تبدیل، کم ݙیکھ رضا دے نوکر دا، کھڑا داد ݙیوے جبریل۔ نعرہ حیدری۔ ہتھ اچا کر کے۔ نعرہ تکبیر۔ نعرہ رسالت۔ یا رسول اللہ۔ نعرہ حیدری۔ یا علی۔ آواز بلند تر صلوات۔ اللہ، ساری زندگی ہووے۔ اچھا، میں نوکر ہاں، میں نوکر ہاں بابا۔ دیوانہ اسے کہتے ہیں جسے ہوش نہ ہو۔ دیوانہ اسے کہتے ہیں جسے ہوش نہ ہو۔ دیوانہ کسی گھر کی وکالت نہیں کرتا۔ اے خبردار، میرے بہلول کو پاگل نہ کہنا، پاگل کبھی جنت کی تجارت نہیں کرتا۔ تہاݙی زندگی ہووے، میں نوکر ہاں، میں پیا آہداں کر علی، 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 دریا دیاں لہراں۔ تے رفتار کیتی تبدیل، کم ݙیکھ رضا دے نوکر دا، کھڑا داد ݙیوے جبریل۔ تہاݙی زندگی ہووے، ہک صلوات اچی آواز نال سارے پڑھو۔ بسم اللہ کراں، تساں سوہݨا سݨیے۔ لجپال دے ذکر دی قسم ہے، میں مطمئن ہو ڳیا۔ میرا دل ہے میں تہانوں ہک فقیر دا کلام سݨاواں۔ ہک فقیر، توجہ ہے بابا؟ او بھائی، فقیر کول ٻہوں کجھ لبھدا ای۔ ہک فقیر دا کلام، حضرت سخی سلطان باہو۔ ہائے، ہائے، ہائے۔ توجہ کرݨی ہے بھائی۔ بسم اللہ کراں، ہک صلوات اچی آواز نال۔ اوئے عدل کرے تاں تھر تھر کمبݨ، بسم اللہ کراں۔ میکوں ذکر دی قسم ہے، 17 سال دی ذاکری دی حسرت نہیں جو میں داد گھناں۔ میں قرآن دی قسم ہے، ہر وقت دعا دا طلبگار ہاں، داد نہیں بھئی۔ تہاݙی زندگی ہووے۔ ہک فقیر دا کلام بابا جی۔ عدل کرے تاں تھر تھر کمبݨ، اچیاں شاناں والے ہو۔ کرم کرے تاں بخشے جاوݨ۔ بسم اللہ کراں۔ میں ورگے منہ کالے ہو۔ طبیعت گھبرا تو نہیں ڳئی نا بابا؟ تھوڑا سر چاویں بھائی۔ جنت ویسن عیش کریسن۔ اچھا، الا المودۃ والے۔ تہاݙی زندگی ہووے بھائی۔ اے ناطق قرآن دا قصہ ہے۔ میں سر تے رکھی کھڑاں۔ قسم، لاؤڈ سپیکر تے مجلس لائیو پئی چلدی ہے۔ قسم میں چاتی ہے، پچھو حسنین عباس، قسم چا کے ڳل کیڑھی کرݨا چاہنا ہے؟ میں پیا آہداں، بن حب حیدر جنت نہیں ملݨی۔ سبحان اللہ، سبحان اللہ، تیرے ٻولݨ توں صدقے بھائی، کمال ہے بھائی۔ بن حب حیدر جنت نہیں ملݨی، کیا سوہرے کیا سالے ہو۔ سبحان اللہ، سبحان اللہ، زندگی ہووے۔ کیا بات ہے بھائی، ڳل سݨݨ تے سمجھݨ والی اڳلی ہے۔ 14 ندیاں، اللہ واسطے سݨیں بھائی، ببرلو والیا، 14 ندیاں وڳدیاں چھݙ کے، او فقیر پیا آہدا ہے، 14 ندیاں وڳدیاں چھݙ کے لبھدیں سکیاں کسیاں ہو۔ بھائی جان، سر چاویں اللہ واسطے۔ اوئے پیر بݨے دیاں، او پیر بݨے دیاں، تینوں شرم نہ آئی۔ توجہ بھائی، بسم اللہ کراں۔ پیر بݨے دیاں، تینوں شرم نہ آئی، احد بدر دیاں نسیاں ہو۔ سبحان اللہ، سبحان اللہ۔ شالا وسو پئے، جاڳدے ہو تاں اتھوں قصیدہ شروع کرݨا ہے میں۔ کائنات توں مہنگا سرائیکی، جنہاں سݨ کے پچاوݨی ہے تے ٻولݨا ہے۔ آؤ میں سطر پڑھ ݙیواں۔ توں من نہ من علی، وت وی علی ہے۔ توں من نہ من علی، وت وی علی ہے۔ توں من نہ من علی، وت وی علی ہے۔ توں من نہ من علی۔ اچھا۔ توں من نہ من علی۔ ہاں۔ جیڑھا نہیں مندا بندہ لعنتی ہے۔ بابا۔ بسم اللہ کراں، تہاݙی زندگی ہووے، میں نوکر بابا۔ جیڑھا نہیں مندا بندہ لعنتی ہے، جیڑھا نہیں مندا بندہ لعنتی۔ سچ آویں بھائی، توں من نہ، جنہاں کوں میری پہلی ڳالھ یاد ہے، کوئی منے تاں بھی علی، کوئی نہ منے تاں بھی علی حق دا امام ہے۔ بسم اللہ کراں، اپݨی طرفوں نہیں، توجہ ہے بابا، تلی واٹویں بابا جی ڳالھ نہیں، پاک رسول دی حدیث ہے، توجہ ہے بابا، ذکر دی قسم ہے، حدیث نہ ہووے، گریبان توں نپ کے منبر توں لہا چھوڑیں۔ حدیث ہووے، ڳالھ سچی ہووے، وت ملا نہ منے، اوندا پیو کوئی نہیں۔ او سر چو پاک رسول دی حدیث شعر اچ کوٹ کیتی، شعر ملاحظہ۔ ایہو فرمان ہے سوہݨے نبی دا، ایہو، سوہݨے بھائی۔ ہووے دشمن میرے ویر علی دا، ہووے، سوہݨے، ویر علی دا، اے سمجھو غلطی اوندی اماں دی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ چلو بھائی، اتنا۔ اچھا، میں نوکر ہاں بابا، میں لکھ دفعہ آکھاں، ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ ایہو فرمان ہے سوہݨے نبی دا، ہووے دشمن میرے ویر دا، اے سمجھو غلطی او اماں دی ہے، جیڑھا نہیں مندا بندہ لعنتی ہے۔ زندگی دراز ہووے بھائی، بسم اللہ کراں۔ امید توں زیادہ سوہݨی داد دعا ہو ڳئی۔ او میں شعر پڑھ ݙیواں، کیونکہ میں حسین دا نوکر ہاں۔ بسم اللہ کراں۔ لنگر علی شہنشاہ دی جتی دے صدقے ملدے، تہاکوں وی تے میکوں وی۔ او یار، پندے اتھوں آں میں وی تے تساں وی، جتھوں ہر کوئی پندے۔ ایویں ڳالھ ہے بابا، رزق میرے مالک دا ہے، ونڈاوݨ والا علی ہے۔ ایویں ہے نا بابا؟ رزق اللہ دا ہے، ونڈاوݨ والا میرا بادشاہ علی ہے۔ تے علی ایݙا سخی ہے، او سڄݨ کوں وی ݙیندے تے دشمن کوں ݙیندے۔ اڳوں وت بندے دا اپݨا ظرف ہے، کھا کے تعریف کرے یا بھونکے۔ زندگی دراز ہووے بھائی۔ او میں شعر پڑھݨا چاہنا، جیڑھا بندہ آہدا ہے رزق اللہ دا ہے، ونڈیندا علی ہے، قرآن دی قسم ہے، میرا اس دی جتی کوں سلام ہے۔ آ میں شعر پڑھݨا چاہنا، جیڑھا بندہ آہدے میں علی دا دشمن ہاں، علی the very ہاں۔ توجہ ہے بابا؟ اے ساݙی سرائیکی دی ہک کہاوت ہے، اس آکھے، اے ونڄݨا پار تے وٹ ملاح نال، اے ونڄݨا جنت تے دشمنی علی نال، کیڑھے نک تے جیندا ودیں۔ تیری زندگی ہووے، شالا وسو پئے۔ آ علی دے دشمن نوں میں مشورہ ݙینا، مشورہ تاں بابا جی مفت ہے نا مرشد زادہ۔ بابا جی، مشورہ تاں میں ݙے سڳدا، صلاح تاں میں ݙے سڳدا۔ جیڑھا آہدے میں علی دا دشمن ہاں، آ توں علی دا دشمن ہئیں، میں علی دے پتراں دا نوکر ہاں۔ آ میں تینوں ہک مشورہ ݙیوݨا چاہنا۔ مشورہ کیڑھا، کیویں بھئی؟ توں ملا خود ہک احسان کر ونڄ، توں ملا جاڳ ہک احسان کیڑھا، علی نال پیار نہیں وت ٻݙ کے مر ونڄ۔ شالا وسو پئے۔ بسم اللہ کراں، ہتھ بلند کر کے ٻولو حیدری۔ نوکر آں بابا، بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ توجہ ہے نا بابا؟ بسم اللہ کراں۔ مشورہ پیا ݙینا، مفت مشورہ ہے، کیویں بھائی؟ تم ملا خود تے ہک احسان کیڑھا، علی نال پیار نہیں وت ٻݙ مر وئیں، علی بن کیڑھے کم دی زندگی۔ شالا وسو پئے، شالا وسو پئے۔ بادشاہ حسین تہانوں وسدے رکھے۔ بس کیونکہ ٹائم تہاݙے سامݨے، چلو ہک سطر قصیدے دی، قصیدہ نہیں بلکہ میں نعت چا پڑھاں۔ تے بہت ہی پیاری جئی نعت، اس دے دو شعر پڑھنے، اس توں بعد ذکر مصائب۔ بسم اللہ، اپݨے ٹائم دے اندر نوکری تمام کرنی ہے۔ صلوات اچی آواز نال سارے پڑھو۔ اے صلوات پڑھاوݨ والی نہیں، اے منبر توں لہاوݨ والی صلوات ہے۔ اچی پڑھو سارے، اللہم صل علی محمد۔ بسم اللہ کراں۔ نبیاں دے سلطان دی نعت ہے، بہت ہی پیاری جئی نعت ہے۔ بھائی نعت سݨی کرو، میں اس شہنشاہ دی نعت پیا پڑھداں، اس بادشاہ دی نعت پیا پڑھداں، جیندے متعلق تیرا پہلا امام فرمیندے، میں نبی دے غلاماں چوں ہک غلام ہاں۔ بسم اللہ کراں۔ اچھا، اڳلی ڳل، امام حسین دا ذاکر ہاں، منبر تے کھڑا، لائیو پئی چلدی ہے مجلس۔ علی آکھے میں نوکر ہاں، محمد کدی نہیں آکھیا جو علی میرا نوکر ہے۔ توجہ ہے بھائی؟ بسم اللہ کر، تہاݙی زندگی ہووے۔ علی آکھے میں محمد دا غلام ہاں۔ نبی کدی نہیں آکھیا جو علی میرا غلام ہے، علی میرا ویر ہے، کیونکہ قرآن دی قسم ہے، غلاماں کوں دھیاں نہیں ݙیویندیاں۔ تہاݙی زندگی ہووے۔ بادشاہ دے قصیدے اساں بابا جی بڑے پڑھدے ہیں، ساݙے تے اعتراض ہوندے، شیعہ نعت گھٹ پڑھدن، قصیدہ زیادہ۔ اوئے کملا جہان دیا، اساں علی دی تعریف زیادہ اس وجہ توں کرینے ہیں منبر تے جو کملے مسلمان کوں پتہ لڳے، جیندے نوکر دی اتنا شان ہے، اللہ ڄاݨے سردار دی کتنا ہوسی۔ سبحان اللہ۔ ہک صلوات اچی آواز نال سارے پڑھو۔ پھر بھی تکلیف کرو، صلوات اچی آواز نال پڑھو۔ بسم اللہ کراں۔ ہے اجازت بھائی؟ اوئے زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا ہے۔ ہاں، زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے سے بڑا رتبہ۔ میں اپݨی ڳل پیا کرینا، جیڑھا کوئی سائیاں میرے تے کرم نوازی کیتی ہے۔ زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا۔ زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا، ہاں، زمانے، سچا رتبہ ملا ہے۔ زمانے سے بڑا رتبہ ملا ہے، زمانے سے بڑا رتبہ ملا ہے، نبی کی نعت کا سارا صلہ ہے۔ زندگی ہووے بھائی، کیا بات ہے بھائی۔ ببرلو والے آؤ، آؤ سر چاؤ، قرآن دی قسم ہے، اڄ سوہݨا جیہا ماحول ہے۔ تے میرا دل ہے، میں نعت دے دو شعر پڑھاں، بار بار پیا آہداں، نبی کی نعت کا سارا صلہ ہے، نبی کی نعت کا سارا صلہ، او نبی کی نعت کا سارا صلہ ہے۔ ہے کرم کی انتہا خالق نے کی ہے، کرم کی انتہا خالق نے کی ہے، میرا رہبر محمد۔ محمد مصطفیٰ ہے۔ نہیں بھئی نہیں، ببرلو آلیو، جیویں توں سݨݨ دا عادی ہیں۔ بابا سائیں، تہاݙی نگری اچ میں ہک شعر پڑھݨا چاہناں۔ میکوں رسول دے پتراں دی قسم ہے، قیامت تک اے مجمع اٹھی کے داد ݙیوے، داد دا وزن بابا جی تھوڑا ہے، شعر قیمتی ہے۔ او میں ایݙا وݙا دعویٰ کیتا ہے، میں جیݙا وݙا دعویٰ کیتا ہے، میرا حق ہے نا میں اتنا وݙا شعر پڑھاں۔ ایویں ڳل ہے بابا، او انصافاً شعر پڑھݨا چاہناں۔ بار بار پیا آہداں، میرا رہبر محمد مصطفیٰ ہے۔ اور سر چاوے بتول سائیں دے ناں تے، داد واسطے نہیں، اگر صدر اس قابل ہووے۔ مصطفیٰ ہے میرا رہبر محمد مصطفیٰ، ہاں میرا ویرو، توجہ۔ ہاں۔ مصطفیٰ ہے۔ بھلا یوسف۔ نانا نبیاں دا سلطان۔ بابا جی، نوکر، میں نوکر ہاں، تہاݙی چٹی ݙاڑھی دی قسم ہے۔ اساں شیعہ مٹیاں تے ٻہہ کے روندے کیوں ہیں؟ درد کیڑھا شیعہ قوم کوں رویندا ہے؟ نانا نبیاں دا سلطان، بابا نبیاں دا مشکل کشا، بھرا جنت دے سردار۔ میکوں ممبر دی قسم ہے، رویندی ایہا ڳل ہے، بھرا دا کفن کوئی نہیں، بھیݨ دی چادر کوئی نہیں۔ بسم اللہ کراں، تہاݙیاں دھیاں دے پردے ہوون۔ میں بسم اللہ، بس تھئیں دو ہوون۔ ہک یا 1.5 منٹ میں ہور پڑھݨے، میرے بعد میرے مرشد آہدن، میں انہاں دی جتی دا نوکر ہاں، ادب اجازت نہیں ݙیندا۔ میں نیاز حسین معاف کریسن جو میں اتنا دیر ٻلھایا ہے۔ عابد کوں رت روا ڳئے او دربار شام۔ میں صدقے ہو جاواں، میں بسم اللہ کراں۔ مکاݨی سارے امام حسین دے نوکر، بسم اللہ، ماتمی امام حسین دے۔ بڑی قبول مجلس، دھیاں دے پردے ہو۔ صدقے ہو جاواں۔ روحانیت ہے مجلس وچ، روحانیت ہے۔ اللہ بھاویں جیڑھا مقصد لے کے آئے، زہرا دا لال پورا کر کے ٹوری۔ توں انہاں کوں پرچاوݨ آیا ٻیٹھا ہیں، جنہاں دا قضیہ 72 ہئی، ویݨ ہک ہئی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا، میں لکھ دفعہ آکھاں، بڑی قبول مجلس ہے۔ جنہاں دا قضیہ 72 ہئی، ویݨ ہک ہئی، لاشاں دو ݙیکھ کے علی دی دھی ہکو ویݨ کر کے آہدی، حسین بھیݨ شام پئی ویندی ہے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، بڑے حوصلے نال ہک سطر میں صاحب دی ببرلو دی اس دھرتی تے پڑھݨا چاہناں، زندگی دا پتہ نہیں کیڑھے موڑ تے مک جاوے۔ بھرا کُس ڳئے۔ اچھا، رووو نہیں، رووو نہیں۔ اے میرا ہتھ ٻدھے ݙیکھو، میرا تہاݙے تے سوال ہے۔ جئیں بھیݨ دا بھرا کُسے، کیا اس بھیݨ نوں کڑیاں پویندن؟ ٻولو، نہیں پویندے نا؟ اللہ درجات بلند فرماوے سلطان الذاکرین بابا بھٹی صاحب دے۔ او پڑھدے ہوندے ہن، بھیݨ دور دی وسدی ہووے تے خبر لڳس میݙا بھرا مر ڳئے۔ او بھیݨ کوں چادر بھل ویندی ہے، پیریں چ جتیاں نہیں پیندی۔ دوڑ پوندی ہے، جݙاں میت دے قریب آندی ہے، رشتہ دار آہدے رستہ ݙیو، غریب دی بھیݨ آ ڳئی ہے۔ میکوں ممبر دی قسم ہے، کربلا علی دی دھی دے نو بھرا کٹھین، اچا ویݨ کر کے آہدی ہے، سجاد شمر توں پچھ میں بھرا کوں روواں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں نوکر ہاں بابا، دھیاں دے پردے ہووے۔ تھوڑا جیہا مائیک دا آواز ݙے۔ حوصلے نال، میں نوکر ہاں بابا۔ میں نوکر ہاں بابا، بسم اللہ کراں۔ نوکر ہاں، جوانی ہوئی، میں لکھ دفعہ آکھاں۔ کربلا دے میدان اچ 3.5 گھنٹے اچ علی دی دھی دے نو بھرا کٹھن۔ ہکل مار کے آہدی ہے، سجاد شمر توں پچھ ݙے، میں حسین کوں روواں۔ سجاد آہدے، او ظالما، میݙی پھپھی آہدی اے بھرا کوں روا۔ اے کمینہ ہس کے ٹر پیا ہے، ہتھ دا اشارہ کر کے آہدے پھپھی کوں آکھ ساݙے کول ٹائم کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، دھیاں دے پردے ہووݨے۔ واہ واہ۔ حق وی میں پڑھدا ہی جیویں رنے۔ میں بسم اللہ کراں، میں نوکر ہاں بابا۔ جیڑھے وین دی خاطر میں ڳل شروع کیتی، اللہ کرے میں پڑھ گھناں، ببرلو والیا توں سݨ گھنیں۔ بھرا کس ڳئے۔ بسم اللہ کراں۔ ہکل مار کے آہدی اے سجاد، شمر توں پچھ ݙے، میں بھراواں کوں رواں۔ سجاد آہدے ظالما، میݙی پھپھی پئی آہدی اے، او میݙے نو جو کٹھے وے، میں ہک کوں رواں۔ شمر ہتھ دا اشارہ کر کے آہدے پھپھی کوں آکھ، ساݙے کول ٹائم تھوڑا ہے۔ واہ واہ، واہ واہ، دھیاں دے پردے ہووݨے۔ اللہ کرے میں وین بابا جی پڑھ گھناں۔ محمد دی زخمی دھی طاقت ݙیویں۔ میں تیرے دھیاں دا ہک وین عزاداراں کوں سݨا گھناں۔ بھرا کس ڳئے۔ سعدی ذاکری دے دو لفظ۔ بھرا کس ڳئے، زیور مل ڳئے۔ میں امتی ہاں، بس ایہو کجھ پڑھدا۔ بھرا کس ڳئے، زیور مل ڳئے تے محمل آ ڳئے۔ ساریاں بیبیاں محملاں تے سوار۔ سیدزادہ معافی ݙیویں۔ ہر مستور محمل تے سوار۔ ہک بی بی ہے جیندا 4 سال دا سن ہے، معافی ݙیویں اللہ واسطے ببرلو والیو۔ او محمل تے نہیں چڑھی، ہک پتھراں دے ڈھیر دے نال آ کے شمر ڳلیندا ہویا سکینہ دے کول آئے۔ اے جھڑک ݙے کے آہدے ساریاں تاں محمل چڑھ ڳئیاں ہن، توں کیوں نہیں چڑھدی؟ ہتھ ٻنھ کے آہدے تیری منت کریندی آں، انہاں کوں گھن ونڄ، میکوں کربلا رہݨ ݙے۔ شمر آہدے کیوں؟ اچا ویݨ کر کے آہدے میرے 6 مہیناں دا بھرا ہے۔ او جیڑھا ماں توں کلھے ݙردا ہے، بی بی آہدے بھرا کوں ڳلیساں، اوندی قبر بݨیساں، او ݙرسی۔ آکھساں نہ ݙر، میں تیرے نال ستی پئی۔ معافی ݙیویں ببرلو والیا، اڳلی سطر توں آکھیں تاں میں پڑھاں، جے توں اجازت نہ ݙیویں تاں ممبر بابے دے حوالے کر ݙیواں۔ سارے عزادار، سیدزادہ بانی مجلس ہو، اجازت ݙیندے وے؟ جݙاں حسین دی دھی منت کیتی ہے، اے ساریاں تاں ویندیاں پیاں ہن، میکوں کربلا ٹکݨ ݙے۔ میرا 6 مہیناں دا بھرا ہے، جیڑھا ماں توں کلھے نہیں سمدا۔ میں بھرا کوں ڳلیساں، اوندی قبر بݨیساں، قبر دے نال سم پوساں۔ شمر آہدے ساریاں کوں ٹکائی ویساں، ہکا تیکوں نہ کربلا رہݨ ݙیساں۔ یا سطر سݨیں۔ ساریاں کوں کربلا رہݨ ݙیساں، ہکا تیکوں نہ ٹکݨ ݙیساں۔ بی بی آہدی ظالما وجہ؟ شمر آہدے کل میں تیرے پیو کوں 13 ضرباں ماریاں ہن، میں 13 ضرباں ماریاں ہن، اوں سجدے چوں اف نہیں کیتی۔ جݙاں میں ستویں ضرب توں بعد تیرے ݙوہیں ہتھ پکڑ کے تیکوں تماچا ماریا ہے، میں ݙٹھا ہے تیرا پیو سجدے تے تڑپیا ہے۔ سیدزادہ آئی نہ مار،